مکمل دعوی فعل دائم فعل او دائم ولیاره دائم ولیاره بوش وی ادو بلا شکم ده کنا ادو بلا مخی مونی شکی مخی مونی شکی او دی مد دفاری بودا پورا قربانی کلی نگی کلی دو بلا کو لیس نی کو کاغی کیو کو آگی کو نو دا دی حل شکم ده کن دا خبر حل دا مطلب نو چه تارا شاو دو جوان ده سڑی بوز اوال دا برگیلن دیو نا عدالت دیو پاکستان کے او سو گیلان نیوی او ججان نیوی بلکل مکتا منظور آدارا او چو عدالت سرے او عدالت سے تلو بوزی تو خو عدالت کی کیس کی سبوت ہے تب عدالت کی کیس نے سبوت کرے تا جوڑ نگر تشکر ہوتی دیکھو مردم میں مجرم سالی کا کمی تانی والا کرنے دے دلگی والا اے جوڑ نگر تشکر ہوتی جوڑ نگر زو عمران خان سے تدا خواس کم جتا پارٹی نمال تحریک انصاف اتا پا پارٹی کے انصاف دیکھو جنرہ چپے دوران کی تو قسم نہیں ہوئی شی دے تنا موسرا تام مو سر پون جدا باندے دا مو سر پون جدا باندے او زنا نہ ڈیرے جا دے کرے اوڑی او اے زنا نہ مو دام مو سر دام مو سر اوڑی زنا نہ وی دے قسم نہیں ہوئی مو تا سب ز ہو جے کم دے کرے جب پاکستان کے حساب سے لگی ہوئی دا چکم نے غلط ہوئی سلو قسم نہیں عدالت چکر دا مجرم ثابت ہو ہوئے وچ دا مجرم دے ما اس قسم دی حکومت نہیں دی لگی وزیر عمران خان سے تدا خواست کم جد بار پر تچھے جو وحیے چھے انصاف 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 جو ماں پاٹے کے تا پاٹے کے کارے سواب کھانا تا پاٹے کے انصاف دیکھم جنا کو جو تکو لاؤ جو کمزے کنے پولیس لے گئے جو خانے کا عوام پولیس ہے عوام دی پر گڑی وزیر عوام کو گڑی وزیر نہیں گڑی وزیر جو پتی رہا والے ادھر جان بھی ہو جا